ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈز كۆرۈرمەنلەر. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ياپونىيەنىڭكى خىروشىما ئارىلىدا بۇ تەرەققىي تاپقان يەتتە دۆلەت گۇرۇھىنىڭكى باشلىقلىرى، دۆلەت باشلىقلىرى يىغىن چاقىرغان ئىدى. يىغىندا يادرو مەسىلىسى، تەيۋەن، دۇنيانىڭ ئىقتىسادى قاتارلىق نۇرغۇن مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى. يىغىندىن كېيىن يەتتە دۆلەت باشلىقلىرى، رەھبەرلىرى بىر ئورتاق خىتابنامە ئېلان قىلدى. خىتابنامە ئېلان قىلىنىپ بولغاندا ھامان بۇ ئەنگلىيەنىڭكى باش ۋەزىرى سۇناك خىتاي توغرىسىدا بىر بايانات بەرگەن بولدى. ئۇنىڭ سۆزى مۇنداق: خىتاي ھازىر دۇنيانىڭكى خەۋپسىزلىكى ۋە باياشات تۇرمۇشىغا تەھدىت ئېلىپ كېلىۋاتىدۇ دېگەن بىر جۈملىنى سەرپ قىلدى. بۇ خىتاي تەرەپنىڭكى ئالاھىدە دىققىتىنى قوزغىدى ۋە قاتتىق ئىنكاس قايتۇرغان بولدى. بۇ يەردىكى سۇناكنىڭكى، بولۇپمۇ ئەنگلىيەدىن ئىبارەت دۇنيادىكى كاپىتالىزمنىڭ باشلامچىسى بولغان، شۇنداقلا ھازىرقى زامان ئۇلۇس دۆلەت ۋە خەلقئارا تەرتىپنىڭكى، شۇنداقلا ئىقتىساد ۋە پۇل مۇئامىلە سىستېمىسىنىڭ شەكىللىنىشىدە زور رول ئوينىغان بىر دۆلەتنىڭكى باش ۋەزىرىنىڭكى بۇنداق بىر گەپنى قىلىش، ئەلۋەتتە، بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا سۇناكنىڭ نېمىشقا مۇنداق دەيدىغانلىقىنى، خەۋپسىزلىك ۋە بۇ رەفاھ، يەنى باياشات تۇرمۇش دېگەن نېمىنى كۆزدە تۇتىدىغانلىقىنى، نېمە ئۈچۈن مۇشۇ ئىككى نۇقتىغا مەركەزلىشىدىغانلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشىمىز. بۇ سۇناك بايانات بەرگەندىن كېيىنلا خىتاينىڭكى ئەنگلىيەدىكى دىپلوماتلىرى دەرھال ئىنكاس قايتۇردى. دېدىكى، ئەنگلىيە خىتاي، يەنى بىز توغرىسىدا تۆھمەت چاپلاشتىن ۋاز كەچسۇن، دېگەن بولدى. مۇئەللىم، بۇ G20 دۆلەتنىڭكى، يەتتە دۆلەت گۇرۇھىنىڭكى ئەھمىيىتى، نېمە ئۈچۈن قۇرۇلغانلىقىنى ۋە ئۆتكەن ھەپتىكى پروگراممىمىزدا دېگەندىن باشقا، خىروشىما ئارىلىدا نېمە ئۈچۈن يىغىلغانلىقىنى دەپ ئۆتكەن ئىدۇق. بۇنىڭ خىتاينىڭ قانداق ئىنكاس قايتۇرغانلىقىنىمۇ سىز تەپسىلىي دەپ بەرگەن ئىدىڭىز. بىز مەسىلىنىڭ دەل ئۆزىگە كىرسەك، سۇناك نېمىشقا بۇنداق دەيدۇ خىتاي توغرىسىدا؟ بۈگۈنكى دۇنيانىڭكى تۈزۈمى، خەلقئارا مۇناسىۋەتتىكى بۇ سىستېمىلەر، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا باغلانغان خەلقئارا قانۇنلار، كېلىشىملەر ۋە خەلقئارادىكى بۇ مۇئەسسەسەلەر، مىسالغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن دۇنيا بانكىسىغىچە، ناتودىن مۇشۇ دۇنيا تىجارەت تەشكىلاتىغىچە، بۇلارنى ھەممىسىنى مۇشۇ غەربلىكلەر قۇرۇپ چىققان ئەمدى. بولۇپمۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن مۇشۇ ئامېرىكا، ئەنگلىيە، فرانسىيە دېگەندەك غەرب دۆلەتلەر بىرلىكتە قۇرغان. ئەمدى بۇ تۈزۈم ۋە سىستېما بۇزۇلۇۋاتىدۇ. نېمە بىلەن بۇزۇلۇۋاتىدۇ؟ يۈكسەلگەن بىر خىتاي بىلەن بۇزۇلۇۋاتىدۇ. چۈنكى خىتاي مەۋجۇت بولغان بۇ تۈزۈم ۋە مۇشۇ سىستېمىنى بەك قوبۇل قىلمايدۇ. چۈنكى ئۆزىگە بىر پايدىسى يوق دەپ كۆرىدۇ. ئىككىنچىسى، بۇنىڭدىن كېيىنكى تۈزۈمنى خىتاي قويۇش لازىم، يەنى قائىدىلەرنى، قائىدە-ئۇسۇللارنى، مەيلى بۇ سىياسىي جەھەتتىن بولسۇن، مەيلى ئىقتىسادىي تىجارەت جەھەتتىن بولسۇن، مەيلى خەۋپسىزلىك جەھەتتىن بولسۇن. ۋە خىتاي بۇ جەھەتتىن تىرىشىپ كېلىۋاتقان، بولۇپمۇ شى جىنپىڭنىڭكى 2012دىن كېيىنكى ھەم پارتىيە، ھەم بۇ دۆلەت رەئىسلىكىنى ئالغاندىن كېيىن نۇرغۇن مۇشۇ جەھەتتىكى تىرىشچانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. مىسالغا، مەيد ئىن چاينا 22 دېگەن بىر پروژىسى بار. ئۇ پروژىدە ئەمدى 10 ساھەدە دۇنيانىڭكى ئەڭ ئىلغار سەۋىيەگە كېلىش. ئۇنىڭدىن باشقا ئەڭ ئىلغار ئۇنىۋېرسىتېتلار، ئەڭ ئىلغار بۇ چۈشەنچە قۇرۇلۇشى، يەنى ئەقىل ئامبارلىرى، ئەڭ ئىلغار بىرىنچى سوتتىكى ھەربىي كۈچى. ھەتتا مۇشۇ دۇنيانىڭكى ئۆلچىمىنى مۇ خىتاي قويۇش لازىم. ھەتتا خەلقئارا مۇناسىۋەتلەر نەزەرىيەسىنىمۇ خىتاينىڭ دۇنيا خەلقئارا مۇناسىۋەت نەزەرىيەسى دەپ، يەنى نۇرغۇن ساھەلەردە بۇنى قىلىپ كېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، خىتاينىڭكى مۇشۇ دىپلوماسىيە جەھەتتە بۇرۇنمۇ جىق دېدۇق، مۇشۇ ئۇرۇش بۆرىسى دىپلوماسىيەسى بىلەن داۋام قىلىۋاتىدۇ. بۇ يەردە بىر ئاگرېسسىپ، بىر زوراۋانلىقمۇ بار بۇ يەردە. شۇنىڭغا بۇ دۇنيادىكى بولۇپمۇ چوڭ دۆلەتلەر ھەم ئۆزىنىڭ قۇرغان تۈزۈمىنىڭ بۇزۇلۇشىنى، ھەمدە بۇ سىستېمىنىڭ بۇزۇلۇشى، ھەمدە بۇ ھازىرقى قوغداپ كېلىۋاتقان قىممەت قاراشلىرىنىڭ بۇزۇلۇشىنى ئەنسىرەۋاتىدۇ. شۇنىڭغا بۇ سۇناكنىڭكى دۇنيانىڭكى خەۋپسىزلىكى ۋە بۇ رەفاھ سەۋىيەگە مەيدان ئوقۇۋاتىدۇ، خەتەرلىك يارىتىۋاتىدۇ دېگىنى مۇشۇ ئەمدى. چۈنكى بۇ يەردە خىتاي ئەگەردە يۈكسىلىۋېتىپ، بىز بۇرۇنقى تۈزۈمنىمۇ بىر قىسمىنى قوبۇل قىلايلى، سىلەر بىلەن بىرلىكتە يەنە يېڭى تەرەققىياتقا قاراپ يېڭى بىر تۈزۈملەرنىمۇ ياساپ چىقايلى دېگەن بولسا، ھەمكارلىق بىر شەكىلدە، بەلكى بىراز غەربلىكلەر بىراز ئەنسىرىمەيدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ئەمما ھازىر بۇ بىر-بىرسىگە بولغان ئىشەنچلىكلەرنىڭكى ئاجىزلىشىشى بىلەن ھەر تەرەپ، يەنى غەرب بىلەن خىتاينىڭ ئارىسىدا بىر-بىرسىنى تەنقىد قىلىپ كېلىۋاتىدۇ. ئەمما سۇناك بۇ گەپنى دەۋاتقان ۋاقتىدا ئوخشاشلا خىتاينىڭ ئەنگلىيەدىكى ماۋۇ كۇڭزى ئىنستىتۇتلارنىڭ ياپماسلىقنى، يېپىتمەسلىكنى قارار بەردى. يەنى بىر چەتتىن خىتاي بىلەن يەنە مۇناسىۋەتنى يۇمشىتىشقا تىرىشىۋاتىدۇ، بىر چەتتىن يەنە بۇ تەنقىد قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ G7 يىغىنىدا ئېلىنغان بەزى قارارلار بار. بەلكى بۇ قاراردىن تۈپەيلى ئۇنداق بىر گەپنى دېگەن بولسا كېرەك، ئەمما ئوخشاش ۋاقىتتا، يەنى بۇ G7 يىغىنى تۈگىگەندىن كېيىن، بۇ ئامېرىكا پىرېزىدېنتى بايدېننىڭكى خىتاي بىلەن مۇناسىۋىتىمىزنى يۇمشايدىغان ۋاقىت كەلدى دېگەندەك گەپلەرنىمۇ قىلىۋاتىدۇ. ھالبۇكى بۇ نېمىدە چىقارغان، G7دە چىقارغان ئاخىرقى قارارىدا بۇ يەردە مۇشۇ خىتايغا قارشى ئورتاق بىر تەدبىر ئالىدىغانلىقىنى ۋە ئۆزئارانىڭكى ھېلىقى پوزىتسىيەسىنى ئورتاقلاشتۇرغانلىقىنى، پىرىنسىپ جەھەتتە ئورتاقلاشقانلىقىنى، بولۇپمۇ مۇشۇ تېخنولوگىيە دەيمىز، تېخنولوگىيەنىڭ ئىشلەپچىقىرىش زەنجىرى جەھەتتە دەيمىز، خىتايغا قارشى قوغدايدىغانلىقىنى، خىتاينىڭكى مۇشۇ ئىقتىسادىي زوراۋانلىققا قارشى تۇرىدىغانلىقىنى، ئەمما بۇ يەردە خىتاي بىلەن مۇشۇ تىجارىي، ئىقتىسادىي جەھەتتە مۇناسىۋەتنى تامامەن ئۈزۈۋېتىش ئەمەس، دېكوپلىن دېگەن بىر گەپ بار، يەنى مۇناسىۋەتنى ئۈزۈۋېتىش دېگەندەك. بۇنى قىلمايدىغانلىقىنى، ئۇنىڭ يېرىگە دېرىسكىن ياكى مۇنداق، يەنى رىسكىنى، ماۋۇ خەتەرلىكنى ئالدۇرۇۋېتىش دېگەندەك بىر گەپنىمۇ چىقارغان بولدى. بۇ گەپنى تەبىئىي ياۋروپالىقلار جىقراق ئىشلىتىدۇ. يەنى مۇنداق بىر مۇھىتتا، ئارقا پىلاندا بۇ ئەنگلىيەنىڭ باش ۋەزىرى سۇناكنىڭكى بۇنداق دېيىشى بەلكى ئاشۇ ئالغان قارارغا قارىتا ئۆزى مۇنداق بىر گەپنى دېگەن بولسا كېرەك دەپ ئويلايمەن. مەلۇم، ئەگەر ئەمدى بۇ گەپنى دېگەن بولدى، ئەمدى بۇنىڭدىن كېيىن خىتايغا قارىتا تۇتقان پوزىتسىيىسىدە ھەم ئەنگلىيەنىڭكى، ھەم بۇ قالغان ئالتە دۆلەتنىڭكى ئۆزگىرىش بولامدۇ، بولمامدۇ؟ مەنچە جىق ئۆزگىرىش بولمايدۇ. چۈنكى، مىسالغا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا بۇلار بىرلىكتە نازى گېرمانغا قارشى ئىتتىپاق قۇرالايدۇ، مىسالدا. سوغۇق ئۇرۇش ۋاقتىدىمۇ سوۋېتلەرگە قارشى سوغۇق جەڭنى قىلالايدۇ. ئەمما ئۇ ۋاقتىدا بۇ نازى گېرمان بىلەن سوۋېتلەر بىلەن نېمە، ئىقتىسادىي مۇناسىۋەتلەر ئۇنداق كۈچلۈك ئەمەستى. ئەمما ھازىرقى پەيتتە، يەنى ئامېرىكا بولسۇن، ئەنگلىيە، فرانسىيە، ئالمانىيە، نېمە، گېرمانىيە دېگەندەك دۆلەتلەر خىتاي بىلەن ھە دېسىلە نەچچە يۈز مىليارد دوللارلىق، نېمە، تىجارىتى بار. مىسالىغا، ئامېرىكا بىلەن 690 مىليارد دوللارلىق تىجارىتى بار. ياۋروپا بىرلىكى بىلەن 847 مىليارد يورو. مىسالىغا، بۇ ئەنگلىيە بىلەن 100 مىليارد يورولۇق نېمە بار، تىجارىتى بار. گېرمانىيە بىلەنمۇ 298 مىليارد يورو. فرانسىيە بىلەن ئەنگلىيەنىڭكى ئوخشاپ كېتىدۇ خىتاي بىلەن. ئەمما بۇ رەقەملەر يىلدىن يىلغا ئۆسۈۋاتىدۇ. ھەمدە بۇ قارشىلىقلىق مەبلەغ سېلىش دەيدىغان بىر رەقەملەرمۇ بار. ئۇمۇ يىلدىن يىلغا ئۆسۈۋاتىدۇ. دېمەكچى بولغىنىم، ئەمدى مۇشۇ مىسال، تىجارىي مىسالغا قاراپ تۇرۇپ، بۇ دۆلەتلەر خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى نازى گېرمانغا قارشى، سوۋېتلارغا قارشى تۇتقان پوزىتسىيەدەك تۇتالمايدۇ ئەمدى. ئىچ-ئىچىگە مۇنداق كىرىشىپ كەتكەن بىر مۇناسىۋەت بار. شۇنىڭغا ھازىرقى، ئەبەي مەن دېگەندەك، دېكلوپىن مۇناسىۋەتنى قىلمايدىغان بولۇپ، ماۋۇ خەتەرلىكنى ئازالتىدىغان دېرىسكنى ئوتتۇرىغا قويۇشىنىڭ سەۋەبىمۇ مۇشۇ دەپ ئويلايمەن. چۈنكى تامامەن ئۈزۈۋەتسە مۇناسىۋەتنى، ئاۋۇ ئەبەقى دېگەن مىسال بولىدۇ، گېرمان، نازى گېرمان بىلەن سوۋېتلاردەك. ئەمما بۇنى G7دە بۇنى بىراز يۇمشاتتى. دېمەككى، خىتاي بىلەن 100% مۇنداق ھېلىقى مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلايدىغان ئىشنى قىلمايدىغان ئوخشايدۇ. سىزمۇ داۋاملىق دەيسىزغۇ، ھازىرقى بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بىر-بىرسىگە چەمبەرچاس باغلىنىپ كەتكەن، كىرىشىپ كەتكەن. شۇڭا ئوتتۇرىدىكى مۇنداق قىزىل، قارا رەڭلەرنى پەرقلىتىش بەك تەس. ئىچىدە نۇرغۇن رەڭلەر بار. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ مۇرەككەپ مۇناسىۋەتكە قارىمىساق بولمايدۇ تەھلىل قىلغان ۋاقىتتا دەپ. شۇڭا پۈتۈنلەي نوقۇل مەسىلىگە بىر نۇقتىدىن ئەمەس، ھەممە نۇقتىدىن قاراپ، مەسىلىنى چۈشىنىشكە تىرىشساق، ئاندىن بىر ياخشى، توغرا بىر نەتىجىگە ئېرىشىشكە بولىدۇ دېگەن گەپنى جىق تەكىتلەيسىز. ۋاقتى مۇئەللىم ھازىر ئەمدى بۇ G7 دۆلەت گۇرۇھى، دۇنيادىكى ئەڭ تەرەققىي تاپقان دۆلەتلەر ياپونىيەنىڭكى خىروشىما ئارىلىدا يىغىلىپ، خىتايغا قارشى باياناتنى بەرگەن بولدى. بۇنىڭدا روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىمۇ بار، ئەلۋەتتە. بۇ روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا كەلسەك، بۇ G7 دۆلەت گۇرۇھىنىڭكى قارارىنىڭكى بىر تەسىرى بولامدۇ، بولمامدۇ؟ ئۇرۇشنى توختىتىش قەدىمىنى تېزلىتەمدۇ، تېزلەتمەمدۇ؟ بىر جەھەتتىن G7 دۆلەتلەر مۇشۇ ئۇكرائىناغا ياردەم قىلىدىغان جەھەتتە بەزى قارارلارنى ئالغان بولدى. بولۇپمۇ قورال بېرىش جەھەتتە ھەمدە ماددىي جەھەتتىنمۇ بۇ دەستەك، ياردەم بېرىدىغانلىقىنى. ئەمما بۇ يەردە بۇ يەتتە دۆلەتنىڭكى خىتايغا قارشى بىر چۈشەنچە، خىتاينىڭكى روسىيە بىلەن بولغان بۇ خىل مۇناسىۋەتنىڭ ئۆزلىرىگە راھەتسىز بەرگەنلىكىنى، خىتاينىڭ مۇشۇ روسىيەنى مۇشۇ قورال جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن قوللىماسلىقلىقىنى، بولسا خىتاي مۇشۇ روسىيەنى قايىل قىلىپ، بۇ جەڭنى توختىتىشقا تەكلىپ قىلىۋاتىدۇ. خىتاي تەرەپ دەيدۇ، بىز ئۇكرائىنا ئۇرۇشى ھەققىدىكى مۇشۇ كۆز قارىشىمىز ھەر دائىم ئوخشاش دەپ قويۇپ، جاۋابلارغىمۇ تۈزۈكرەك بىر جاۋاب بەرمەيۋاتىدۇ. ئەمدى بۇ ئۇكرائىنا مەسىلىسىدە خىتاي بىراز ئۆزىنى مۇنداق تىنچلىق جەھەتتە بىراز ئۆزىنى كۆرسەتكەن بولدى، ئەمما روسىيە ئەگەردە بۇ ئۇنىمىسا، خىتاي مىڭ تىرىشسىمۇ بۇنىڭ نەتىجىسىنى ئالالمايدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا غەرب دۆلەتلىرى بۇ خىتايدىن چوڭ بىر ئۈمىدلىرى بار. بۇ ئۈمىدنىڭكى ئەمەلىيگە ئايلىنىشى بىراز قىيىندەك كۆرۈنۈۋاتىدۇ ھازىر. ئەبەي دېگەندەك، روسىيە ئەگەردە ماقۇل بوپتۇ، مەن بۇ توختىتاي دېمىسە، خىتاي بېرىپ روسىيەنى قايىل قىلالمايدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا G7 بولسۇن، G20 بولسۇن، بۇنىڭغا ئوخشاش خەلقئارا يىغىنلاردا شۇ خىتاينىڭ مۇشۇنداق ئۆزىنىڭكى چوڭ دۆلەتنىڭ رولىنى ئىجرا قىلسۇن دەپ تەكلىپ قىلىۋاتىدۇ، تەلەپ قىلىۋاتىدۇ، ئەمما مۇنداق كۆزگە كۆرۈنگەن دەرىجىدە بىر نەتىجە يوق ھازىرچە. مۇئەللىم، ئەگەر بۇ G7 دۆلەت گۇرۇھى دۆلەتلىرى ئۇكرائىنا تەرەپنى قوللاپ قورال بەرگەن تەقدىردە، بۇ ئۇرۇشنىڭكى يەنە داۋاملىشىدىغانلىقىنى دېرەك بېرىدۇ دەپ چۈشەنسەك بولامدۇ، بولمامدۇ؟ تەبىئىي، مۇشۇنداق بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى ئاخىرىدا شۇ كىم چىدىماي قالسا، ئەمدى ئۇ ئۇتتۇرىدۇ ئەمدى. ئۇكرائىنا تەرەپ ئەمدى ئۆزىنىڭكى ۋەتىنىنى، توپراقنى قوغدايمەن دەپ جەڭ قىلىۋاتىدۇ. رۇس تەرەپ ئەمدى بۇنى ئىشغال قىلمىسام، بۇ غەربلىكلەر تېخىمۇ رۇسىيەنى بوزەك قىلىدۇ. ھەر ئىككى تەرەپ ئۈچۈن، نېمە دەيمىز، يادرولۇق مەنپەئەتى بار بۇ مەسىلىدە. شۇنىڭغا ئاسان بۇ مەسىلىدىن ۋاز كەچمەيدىغانلىقىنى ھەر ئىككى تەرەپ. ۋاز كەچمەيدىغاننى بىلگەندىن كېيىن ئەمدى غەربلىكلەر ئۇكرائىناغا ياردەم قىلىۋاتىدۇ، قورال جەھەتتىن. بولۇپمۇ بارغانسېرى ئىلغار قوراللار بېرىلىۋاتىدۇ. ئەمدى رۇسىيە ئەمدى بۇنى تاقابىل تۇرۇش ئۈچۈن خىتايدەك، ھىندىستاندەك بۇ بەزى دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتىنى يەنە ياخشىلاشتۇرۇپ، تېخىمۇ ئۇلاردىن بەلكى بەزى ۋاقتىدىمۇ قورال ئېلىش، يالغۇزلا ئىقتىساد ئەمەس-دە ئەمدى. قورال ئېلىشنىڭكى يولىغىمۇ مۇراجىئەت قىلىدىغاندەك تۇرىدۇ. ئامېرىكىنىڭ ئىستىخبارات تەشكىلاتى خىتاي مۇشۇنداق بىر پىلانىنىڭ بارلىقىنى، ئەمما ھازىرغىچە تېخى جان ئالىدىغان، يەنى مۇھىم قوراللارنى تېخى بەرمىدى دەۋاتىدۇ ئەمدى. بۈگۈن بەرمىسە، ئەتىگۈن قانداق بولىدۇ بىلمەيمەن. ئەمدى خىتاي بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى ئەگەردە بىراز يۇمشىغان بولسا، ئۇ ۋاقتىدا بەلكى خىتاينىڭكى رۇسىيەگە بولغان ياردىمى مەلۇم بىر سەۋىيەدە قېلىشى مۇمكىن. ئەگەردە ئامېرىكا خىتاينىڭ مۇناسىۋىتى بارغانسېرى بۇزۇلغان بولسا، ياۋروپا دۆلەتلىرى بىلەن مۇناسىۋىتى بارغانسېرى بۇزۇلسا، ئۇ ۋاقتىدا بۇ ئۇكرائىنا ئۇرۇشى تېخىمۇ ھېلىقى كەسكىنلىشىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. مانا بۇ خىتاينىڭ مەدەنىيىتى ھېلىقى كاۋاپمۇ كۆيمەيدىغان، زىخمۇ كۆيمەيدىغان، ئۇنىمۇ خاپا قىلمايدىغان، بۇنىمۇ خاپا قىلمايدىغان. شۇ ئۆزىنىڭ مەنپەئەتىنى بەكرەك ئويلايدىغان مانداق ھىيلە-مىكىرلىرى بەك بار ئەمدى. بۇ مەيلى ھېلىقى دىپلوماتىك مۇناسىۋەتتە بولمىسۇن، مەيلى سىياسىي مەدەنىيەتتە بولمىسۇن ياكى مۇنداق جەمئىيەتتىكى كىشىلىك مۇناسىۋەتتە بولمىسۇن، ئۇنى بەك كۆپ ئۇچرىتىمىز. بىز بۇنى ياخشى بىلىمىز. خىتاي دەل مۇشۇ ئىدىيىسى بىلەن ھەم رۇسىيەنىمۇ خاپا قىلماي، ئۇنىڭغىمۇ ياردەم قىلغان بولۇپ، ھەم ئامېرىكا بىلەن، ھەم ياۋروپا ئىتتىپاقى دۆلىتى بىلەن مۇناسىۋەتنى ھېلىقى تەرەققىي قىلدۇرۇپ، كۈچەيتىپ تۇرۇپ، ھەم بىر ئۇكرائىنا ئۇرۇشىنى سەل توختاتقاندەك قىلىپ دېگەندەك، مۇشۇنداق تەڭپۇڭ بىر سىياسەت ئېلىپ بېرىش ئىقتىدارىغا ئىگىمۇ ياكى بۇنى قىلالامدۇ، قىلالمامدۇ سىزچە؟ خىتاي ھازىر سىز دېگەن تاكتىكىلارنى ياخشى بىلىدۇ. شۇنىڭغا غەربلىكلەر خىتاينى تونۇپ كېتەلمەيۋاتىدۇ. بۇرۇنقى پروگراممىلاردىمۇ جىق سۆزلىدۇق، خىتاينى ئاستا-ئاستا تونۇيدۇ ئەمدى. چۈنكى خىتاينى ئۆزلىرىدەك ئويلىغاچقا، ھازىر ئۇ ئويلىغاندەك نەرسە چىقمىدى نەتىجە. يەنى بۇرۇن مۇنداق ئويلاتتى، خىتاينى ئىقتىسادىنى كۈچلەندۈرۈپ، ئوتتۇرا سىنىپنى كۈچلەندۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ھاكىمىيەت ئاستا-ئاستا دېموكراتىيەگە ئۆتسە، ئۇنىڭدىن كېيىن ئەڭ مۇھىمى مۇشۇ خەلقئارا قانۇنلارغا، خەلقئارا قورال قائىدىلارغا ماسلىشىپ بەرسە، ئۇنىڭدىن كېيىن خەلقئارادىكى بەزى ۋەزىپىنى ئۈستىگە ئالسا، مەسئۇلىيىتىنى ئۈستىگە ئالسا، شۇنىڭ بىلەن خىتاينى ھېلىقى ئۆزگەرتكەن بولىدۇ دەپ ئويلاپ كەلگەن. 30-40 يىلدىن بېرى مۇشۇنداق ئويلاپ كەلدى. ئەمما ھازىر شى جىنپىڭ ھاكىمىيەتكە كەلگەندىن كېيىن بۇنداق ئەمەسلىكىنى كۆردى. يەنى خىتاي يەنە ئۆزىنىڭكى ھاكىمىيىتىنى كۈچلۈك قىلىش ئۈچۈن، تەسىر كۈچىنى تىكلەش ئۈچۈن، تەسىر دائىرىسىنى كېڭەيتىش ئۈچۈن ماۋۇ غەربلىكلەر بىلەن بىر ھەمكارلىق قىلغانلىقىنى، يەنى ئەسلىدىكى ھالىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن بۇ غەربلىكلەر بىلەن بىر تاكتىك ئوينىغانلىقىنى ئەمدى كۆرۈۋاتىدۇ. ھازىر بۇ خىتايما نەچچە يەردىمۇ ئۇ گەپلەرنى دېدى، يەنى ئومۇمىي يىغىپ كەلسەك، خۇلاسىلىساق، خىتاي ھازىر مەن يۈكسەلدىم، مەن چوڭ دۆلەت، ھەممىڭ مېنىڭ گېپىمگىمۇ كىرسە، ماڭىمۇ ھۆرمەت قىلسا دېگەن بىر سالاھىيىتى بىلەن گەپ قىلىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا خىتايغا بىر ھۆرمەتسىزلىك قىلغان تەقدىردە خىتاينىڭ ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئاگرېسسىپ ھالغا ئەكېلىدىغان مۇنداق بىر ئەھۋال پەيدا بولۇۋاتىدۇ. ھەمدە غەربلىكلەر شۇنىمۇ كۆرۈۋاتىدۇ، بۇ خىتاينىڭ يۈكسىلىشى يالغۇزلا ئۆزىنىلا كۈچلەندۈرۈپ قويۇپ، خەلقىنىلا باياشات قىلىپ قويۇپلا ئەمەس، خەلقئارادا بىر يېڭى 21-ئەسىرنىڭ دۇنيانى يېڭىدىن ھېلىقى شەكىل بېرىش جەھەتتە بىر ئارزۇسى بولغانلىقىنىمۇ ئاستا-ئاستا كۆرۈۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي بىلەن بولغان بۇ كۈرەش، يەنى خەلقئارادىكى، يەنى دۇنيانىڭكى كۈچ كۈرىشىدۇر بۇ. يەنى كىمنىڭ ئۈستۈن بولالايدىغانلىقىنى. ئەمما ئامېرىكىمۇ مۇشۇ 100 يىلدىن بېرى خىتايدەك بەك تونۇيالمىغان بىر كۈچ بىلەن يۈز-يۈزە كەلدى. خىتايمۇ تارىختىن بېرى ئامېرىكىدەك، غەربتەك مۇنداق بىر دۈشمەن كۈچنىمۇ كۆرمىگەن. ھەر ئىككىسى ئۈچۈن يېڭى ئەمدى. بۇنداق بىر يېڭى بولغاندىن كېيىن، كىم كىمنى يېڭەلەيدۇ، بۇ بىراز خۇلاسىنى بېرىش بىراز قىيىن. بۇنىڭدىن كېيىن ئەمدى ئۇرۇش جېدەللەر بەلكى بىزنىڭ ئويلىغاندەك جەڭدەك بولمىسىمۇ، ئەمما مۇشۇ بىز بىلگەن مۇشۇ سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك، ھەربىيلىك، مۇداپىئەلىك، تېخنولوگىيە دېگەن مۇشۇ ساھەلەردە نۇرغۇن كۈرەشلەر بولىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ كۈرەشلەر بىۋاسىتە جەڭگە ئاپارمايدۇ. شۇنىڭغا بۇ خاتىرجەم، خاتىرجەم دېمەيدە، يەنى بىراز خاتىرجەملىك بىر شەكىلدە كۈرەش قىلالايدۇ بىر-بىرسى بىلەن. ئەمما بۇ كۈرەش قىلىۋاتقان جەرياندا بىر نەرسىنى يۈتۈرۈپ قويۇۋاتىدۇ. بۇ بولسا مۇشۇ ئىشەنچلىك. غەربلىكلەرمۇ خىتايغا بولغان ئىشەنچلىكمۇ ئازالىۋاتىدۇ. خىتاينىڭ غەربلىكلەرگە بولغان ئىشەنچلىكمۇ ئازالىۋاتىدۇ. بۇ ئىشەنچلىك بولمىغان بىر يەردە ھەرقانداق بۇ ھەمكارلىقلارنىڭ بولۇشى بەك قىيىن. ھەمكارلىق دېگەننىڭ ئاشۇ ئىشەنچلىك ئاساسىدا قۇرالايدۇ بۇنى، قىلالايدۇ. يەنى بۇ ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ كۈرەشلەر يالغۇزلا ئىككى تەرەپنىلا ئالاقىدار قىلمايدۇ. بۇنىڭدىن كېيىن پۈتۈن دۇنيانى ئالاقىدار قىلىدۇ ئەمدى. ھەمدە نۇرغۇن ساھەدە تەسىرىنى يارىتىدۇ. بۇنداق بىر پەيتتە قايسى دۆلەتتە ئەقىللىق ئادەملەر بولسا، يېڭى دەۋردە، يېڭى تەرەققىياتقا قارشى يېڭى تاكتىكىلەرنى، يېڭى ئىستراتېگىيەلەرنى ئوتتۇرىغا قويالىسا، ئۇ ئەمدى ئۈزۈپ چىقىدۇ ئەمدى شۇ. ئەمەلىيەتتە بۇ خىتاينىڭ ھازىر قارشى چىقىۋاتقان بۇ دۇنيا تەرتىپى. مۇشۇ دۇنيانىڭ بۇ ياۋروپادىن كەلگەن تېخنىكا بىلەن ئۆزىنى كۈچلەندۈردى. ئۇنىڭكى ياۋروپا بېكىتكەن خەلقئارالىق سودا تۈزۈمى، خەلقئارا ئىقتىسادىي تۈزۈم ياكى دۆلەتتىن ھالقىغان شىركەتلەرنىڭكى تۈرتكىسى بىلەن شۇ ھازىرقى سەۋىيەگە كەلگىلى گەپ. يەنى ھازىر مۇشۇندىن پايدىلىنىپ، ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇۋېلىپ، مۇشۇ تەرەققىي قىلدۇرۇشقا ئاساس ياراتقان تۈزۈمگە، سىستېمىغا قارشى چىقىۋاتىدۇ. بۇ ئەمەلىيەتتە خىتاينىڭ ھازىرقىدەك كۈنگە كېلىشى مۇشۇ سىستېمىگە قەرزدار دەپ ئويلىساقمۇ بىر تەرەپتىن. ئەمما سىز دېگەندەك، مەنمۇ مۇشۇ سىستېمىدىن ئورۇن ئالىمەن ۋە مۇشۇ سىستېمىنىڭكى ئىسلاھ قىلىنىشىدا ياكى مېنىڭ مۇشۇ سىستېمىدا سۆز ساھىبى ياكى نوپۇز ئىگىسى بولۇشۇم كېرەك دېگەن بىر مەنتىقنىڭ يولغا چىققان بولغاچقا، ھازىر سىز دېگەندەك بۇ تەرەققىي تاپقان ياۋروپا ئەللىرى خىتاينىڭ بۇ ئىدىيىسىگە ئوخشاش قارشى چىقىپ، بۇ خىتاينىڭ ئىدىيىسىنى تەھدىت سۈپىتىدە كۆرۈۋاتىدۇ ئەمدى. بۇ ھازىرقى G7 دۆلەت گۇرۇھىنىڭكى باشلىقلارنىڭكى خىتاي توغرىسىدا ئېلان قىلغان باياناتىغا خىتاي نارازىلىق بىلدۈرگەن بولدى. بۇ نارازىلىقى ھېلىقى بەك بىر كۈچلۈك دەرىجىدە ئەمەس دەپ ئويلىدىم مەن. يا مەن خاتا ئويلىۋالدىممۇ؟ سىز بۇنى قانداق قارايسىز؟ توغرا، يەنى بۇ بىر قاتتىق بىر ئىپادىلەرنى ئىشلەتمىدى. ئەكسىچە، بىراز يۇمشاتقان گەپلەر بولدى، سۆزلەر. شۇنداق بولسىمۇ، خىتاي بۇ G7 گۇرۇھلارغا قارشى ئەمدى. بۇلارنى ئەمدى خىتاينى مۇشۇ بۆلىدىغان، خىتاينى پارچىلايدىغان، خىتاينى ئاجىزلاشتۇرىدىغان بىر يىغىن بولدى دەپ، ناھايىتى نازۇك قارىدى خىتاي. يەنى خۇددى بۇ G7نىڭ قارارى چوقۇم خىتاينى بىر تەرەپ قىلىدىغانلىقىنى. يالغۇزلا ئەبەقى دېگەن مەسىلىلەردىن باشقا، بۇ G7نىڭكى يىغىنىنىڭكى بۇ باياننامىدە تىبەت، شەرقىي تۈركىستان، خوڭكوڭ، تايۋان دېگەندەك مەسىلىلەرنىمۇ ئوتتۇرىغا قويدى يەنى. يەنى شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى مەسىلىسىنىڭ دەپسەندە قىلىنغانلىقىنى دەپ. ئەمدى بۇ ھازىرقى مەن دېگەن مەسىلىلەرنى تىلغا ئالغاندىن كېيىن خىتاي بىزنى بۆلمەك ئۈچۈن مۇشۇنداق تىرىشىۋاتىدۇ دەپ چۈشىنىدۇ ئەمدى. يەنى تايۋاننى بۆلمەكچى، خوڭكوڭنى بۆلمەكچى، شەرقىي تۈركىستان، تىبەتنى بۆلمەكچى دەپ. شۇنىڭغا بۇ G7نىڭكى نىيىتى، بۇ گەپ سۆزلىرىمۇ قاتتىق بولمىسىمۇ، ئەمەلىي جەھەتتىن بۇلار بىر خىتاينى ئاجىزلاشتۇرۇش، خىتاينى پارچىلاندۇرۇش ئۈچۈن بىر ئېچىلغان يىغىن دەپ خىتاي مۇنداق چۈشەندى. ئەمما بۇ غەربلىكلەر ئاشۇنداق چۈشەندىمۇ، ھازىرغىچە تېخى بۇنى سۆزلەش بىراز قىيىن. چۈنكى ئامېرىكا كېيىنكى مۇشۇ بىر ئىككى يىلدىن بېرى خىتاي بىلەن بىر يېقىنلىشىشنىڭكى سىگناللارنى بېرىۋاتىدۇ. ئەبەي دېگەندەك، يەنى بۇ جو بايدېنمۇ توڭلاپ قالغان مۇناسىۋەتنى ئېرىتىمىز دەۋاتىدۇ ئەمدى. بۇ گەپلەر ئەمدى قانداق بىر نەتىجە ئالىدۇ بىلمەيمەن. بۇ يىلنىڭ ئاخىرىدا بىر يىغىن، خەلقئارا يىغىنلار بولىدۇ. ئۇ يىغىندا ئەمدى مۇشۇ شى جىنپىڭ بىلەن بايدېن بەلكى كۆرۈشەلەيدۇ دەۋاتىدۇ، ئەمما ھازىر بۇنى بىراز كۆرۈشەلەيدۇ دېگەن گەپنى دېيىش بىراز قىيىن، ئەمما ئاشۇنىڭ تىرىشىۋاتىدۇ. يەنى دېمەككى، ئامېرىكا خىتاي بىلەن 100% مۇنداق ھېلىقى كۈرەشكە كىرىمەن، غەربلىكلارنى ھەممىنى يىغىپ قىلىمەن دېگەن بىر نىيىتى يوقتەك تۇرىدۇ. ھەمدە بۇ ئامېرىكىنىڭكى خىتاي بىلەن بۇنداق بىر قارىغاندا قاتتىق چىقىپ، بىر قارىغاندا يۇمشاق پوزىتسىيوننى كۆرسىتىشى ئامېرىكىنى قوللاۋاتقان دۆلەتلەرنىمۇ مەنچە ئەنسىرەشكە سالىدۇ. مىسالغا، ژاپونىيە ۋە جەنۇبىي كورېيە. بۇ ئىككى دۆلەت خىتايدا جىق پۇل تېپىۋاتقان دۆلەتلەر. بۇ مەنپەئەتلەرنى قۇربان قىلىپ تۇرۇپ، ئامېرىكا بىلەن بىرلىكتە مۇشۇ خىتايغا قارشى چىقىدىغان پوزىتسىيەگە كىرىپ بولدى ئەمدى. ئەگەردە ئامېرىكا خىتاي بىلەن بۇنداق بىر يۇمشاشقا ماڭىمەن دەپ قالسا، ئۇ ۋاقتىدا ئاۋۇ دۆلەتلەر، شېرىك دۆلەتلىرىمۇ بۇ يەردە بىر نارازىلىقىنى بىلدۈرىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا ھازىر بۇ مەسىلىلەر بىر-بىرسى بىلەن كىرىشىپ كەتكەن بىر مەسىلە. بۇنى بىر خىل ھەل قىلىش ئۇسۇلى، بىر خىل ئىدىيە بىلەن، بىر خىل كۆز قاراش بىلەن ھەل قىلىدىغان، ھەل قىلالايدىغان بىر مەسىلىگە ئوخشىمايۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن ئەبەي دېگەندەك يېڭى بولۇش لازىم. يېپيېڭى. ئۇنىڭدىن كېيىن ئەتراپلىق بولۇش لازىم. ئۇنىڭدىن كېيىن ئۇزۇن مۇددەتلىك بولۇش لازىم. يەنى يىراقنى كۆرەلىش لازىم. يەنى 10، 20، 50 يىلنى كۆرەپ تۇرۇپ سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم. شۇنىڭغا بىر-بىرسى بىلەن كىرىشىپ كەتكەن مۇنداق مۇناسىۋەتنى داۋام قىلىدىغاندەك تۇرىدۇ غەربلىكلەر. ئەمما خىتايمۇ بەلكى مۇشۇ مۇرەككەپ ۋە بىر-بىرسى كىرىشىپ كەتكەن بىر خىل مۇناسىۋەتتىن ئەبەي سىز دېگەن زىخمۇ كۆرمەيدىغان، گۆشمۇ كۆرمەيدىغان مۇنداق بىر سىياسەتنى يەنە داۋام قىلىدۇ ۋە ئەبەقى مۇرەككەپلىك ئەھۋالدىن يەنە پايدا ئېلىپ داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى سىز بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە ئەمدى ئالدىراپ خۇلاسە چىقىرىشقا بولمايدۇ دېمەكچى بولىسىز. بۇ تەرەققىيات قىلىۋاتقان بىر ھەر قانداق نەرسە ئۆزگىرىپ تۇرىدۇ. ئۆزگىرىپ تۇرغاندىن كېيىن كەسكىن مۇنداق دېگىلى بولمايدۇ. ئەمما بەزى نىشاننى قويغىلى بولىدۇ. مىسالغا، ئامېرىكا خىتاينى بىر تەرەپ قىلمىسام، ئۇ بىزنى بىر تەرەپ قىلىدۇ. شۇنىڭغا نىشانىمىز خىتاينى ھاكىمىيىتىنى يوقىتىش. مىسالغا دەۋاتىمەن. نىشان ئۆزگەرمەيدۇ. ئەمما شۇ نىشانغا ئېرىشىپ ماڭغان ۋاقتىدا پۈتۈن مۇشۇ جەرياندا ئەبەقى تەرەققىيات بىلەن ئۆزگىرىپ تۇرىدۇ. ئىشلەتكەن ئەسۋابى ئۆزگىرىدۇ، ۋاسىتىلەر ئۆزگىرىدۇ. بۇ تېخنولوگىيە، بىلىمنىڭ تەرەققىياتى بىلەن ئۇ يەنە ئۆزگىرىدۇ دېگەندەك. بەزى سىياسىي پارتىيە سايلىنىپ كېلىدۇ، ئۇنىڭكى سىياسىتى ئۆزگىرىدۇ. بىر كۈن شى جىنپىڭ ئۆلىدۇ، باشقا بىر سىياسەت بولۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ ئۆزگىرىپ تۇرغاچقا، كەسكىن بىر قارار بېرىش بىراز قىيىن ئەمدى. خەلقئارا مۇناسىۋەت ئاسماندىكى بۇلۇتتەك ھەر سېكۇنتتا ئۆزگىرىپ تۇرىدۇ ئەمدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ياپونىيەنىڭكى خىروشىما ئارىلىدا چاقىرىلغان G7 دۆلەت گۇرۇھى ئالىي باشلىقلار يىغىنىنىڭكى مەزمۇنى، شۇنداقلا خىتايغا مۇناسىۋەتلىك قىسمى ۋە ئەنگلىيە باش ۋەزىرى سۇناكنىڭكى خىتاي توغرىسىدا قىلغان باياناتىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.